اے درگت ءَ مئے گوما لائن ءِ سرا موجود ایں عمر ماجد۔ جی عمر ماجد، کیا تفصیلات ہیں؟ جی بانک، پنجگور ڈسٹرکٹ ہے، آئی 10 لکھ آبادی ہے۔ تو 10 لکھ آبادی ہے، ٹیچنگ اسپتال پنجگور کے مخلوق کے واحد سہارا ہیں۔ بلے پنجگور سے ٹیچنگ اسپتال ڈاکٹر نہ بوگ کے وجہ مخلوق سک پریشان ہیں۔ زانگ بیت کہ پنجگور یک پراہ و دراجیں علاقہ ہے، کوہستانی علاقہ ہے۔ تو ہچ کو گوانگو کہ 50 60 کلومیٹر سرایاں، چودہ مردم سودا سرا کایاں، بلے اسپتال ءَ ڈاکٹر نہ بوگ ءِ وجہ ءَ مخلوق سک پریشان انت۔ پرچہ کہ ٹیچنگ اسپتال ءَ پنجگور ءَ ڈاکٹرانی گیشتریں پوسٹ ہستاں، آ خالی انت۔ اودا ڈاکٹر، 50 60 ڈاکٹر تا صرف 10 12 ڈاکٹر ہست انت، آ بھی سہب ءِ سرا ہستاں و بیگاہ و شپا ہچ وڑیں ڈاکٹر گندگا نہ ایت۔ جی بانک۔ جی، باز باز منت وار عمر ماجد۔ ٹیچنگ ہسپتال پنجگور ءَ چہ ڈاکٹر گار و بیگواہاں، دور درازیں دمگ ءَ چہ جو استے ٹیچنگ ہسپتال ءَ نادراہیں مردم کاہنت وتی علاج ءِ واسطہ، لیکن ڈاکٹرانی نہ بوہگ ءِ سبب ءَ آہاں پریشانی و جنجالانی دیمپانی کنگ کپگ ءَ انت۔